ست اٺ ٻچڙا ڪاٿي وٺي ماڻهو کٽون رکيون ويٺا آهن جنهن مان انهن جي وچ ۾ ڪاٿي ويهون اسان بي وارث آهيون ڪا ڳالهه ئي ڪانهي ڪا ڪجهه به ڪونه غريب اهو جيڪو ٽي ڪلو اٽي جا ڏينهن ٿا وڃن سو ٻار ئي کائي ٿا وڃن وڏا وري چپڙ جيڪي روزا به ته ڪيترا اهي رکياسين گنج ٿي ويا ٻيو ڀلا ڇا ڪيون ڪاڏي وڃون باقي مان منهن منهن ملانس نه ته الله جو قسم آ ڏاڍو مان چيڪرا سان ڳالهايانس ته اسان صفا چچ غريب آهيون. ها منهنجو مڙس به ائين ايڏو ڪونڊو رکي ويٺو آ ڀنگ جو چيندو ته کڻي سيراندي ننڍو ڪونڊو رکندس. ها ڪا تون به ڀنگ جي چپٽي آڻي ڏينديسانس. توڻي سنڌي پهريان ڳالهه. ناموني ناموني جي گهرندو ته به ڪاٿو نه ڪاٿو پٽي آڻي ڏينديسانس. رڳو مون کي جهڳو ٺاهي ڏي. پوء جي ههڙو بنگلو ٺاهي ڏي ته ان جي ته وڏي مهرباني. جي پڪڙو ها پوء ڇا آسماني داني پوتڙو ستڙو ڌوئي ڏينديسانس. ماني داني پچائي ڏينديسانس. سيد ته آهي نه چري جي ها ٻي امت جا چوڪ ڇا ڌو. صحيح آهي نه باجي. سٺو ڳالهايم نه. ها ٻي منهنجي ڪراڙي سس آهي اها مون سان گڏ رهندي. ها اها به جهونڙي آ چاري. ان جو ڀري ڇڏيس. هاڻي آء هن ٽي کٽون هن ڪراڙي کي وري ڪاٿي سمهاريندس. پلنگ تلنگ به سٺڙو ڏي نه چوڪو اهو کٽون تٽون به ورهائي وڃي منهنجي طرفان. مان چيو تنهنجو اڳ ۾ ڪندي ته هن کي سڪون ملندو هو. الله ڪندو اڳ ۾ منهنجي ڪراڙي کي ڊبل بيڊ ملي پوء مان هيٺ ئي هن جي کٽ تي ڊبل هيٺون رلي وڇائي سمهي پوندس. اهو ته اڃا سٺو آهي. صحيح آهي بهترين اڳ ۾ سس جي وڏي ڪرڻي آهي. اڳ ۾ سس پوء وري چوندا آهن. اها مون سان گڏ رهندي جتي سائين ڪامل شاهه ويهندو. جي پاڻ نه گهوٽي سگهندو ته اسان پاڻ گهوٽي ڀنگ پيارينداسين. سائين تون پي اچي سر جي سيد جو بچي پيئڻ وارو پوء وري الوٽ لڳا پيا هجون انهي سان پاڻ اسان به ڪنڊو تنڊو چٽينداسين نه جيڪو سو ماني کي ڦيري ڏينهن کائي ويٺا هونداسين ڏينهن ماني جي ها پوء تون وري پاٽي ڪاڍو جو جنهن جي ڪٿ کٽ کي ڇنڊيندي وتجانء ها ها باجي صحيح آ نه هي کٽ تٽ ڇنڊڻ کان صحيح آ نه ٽم بم. هاڻي سس کي ويهاري ٿي. سس به هوندي تون باجي ڪاڏو کڻندي ته مان ڀاڄائي کي سمهاري. ڇو توکي ڪرسي انڌي وٺي نه جن جون ڄنگهون نڪتليون هجن ته پوئتي هلي وڃجانء. پوء وري سائين ڪامل شاهه اوتاري ٽيڪ تي بيهاري ڇڏيئي. مون کي ڌڪو ٿي سس کي. ڌڪو نه سائين کان ڪرسي اهڙي گرندس ڦيڦن تي جيڪي هونديون آهن شهر جون. نه ڇو تون ويهي وري پوء مان ويهندس. پوء رڳو هڪڙي کي ٿوري ويهاريندس. ڇو هيٺ ويهاريندس ترا ترا ڪونه هوندا هيا اتي. ته ڏاڪو نه وٺنداسينس نه نيٺ ڀلا ڪالينا ته ڏيندو نه وڏي هڪڙي اڇي سوڙ رکي ڏينديسانء. ها ست باجي ٻچڙا آهن ۽ اٺون مڙس نائين مان. ها ڏهين سچي سس وسري ٿي وڃي مڙيانس سهرو ته چاهيو. نه نه الا الا پوء ٻچا جو ڳڙيم مان پنهنجو پاڻ به نيٺ ان مجني کي به ته ڳوليان نه. ان کي وري ڪاڏي ڪيان ها کل. پاڻ ليلا هو مجنون. ها آئون ٻيو وري.